والأصحاب الحقوق الواجبة عليا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات نستغفر الله لجني ولوالدي ولأصحاب الحقوق الواجبة عليا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله الذي يمني ولوالدي ولأصحاب الحقوق الواجبة عليا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات أستغفر الله الذي يمني ولوالدي ولأصحاب الحقوق الواجبة عليا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. سيدنا رسول الله صلى الله عليه وسلم عبد الله وأنصار رسول الله والمهاجرين مع رسول الله ثم إلى روح سيدنا المهاجرين إلى الله عليهم هدمات الدين النساء ثم إلى روح سيدنا بعث بدل وقدر محمد أبي تعالى ورسوله وقوله ثم إلى روح حبيب علي بن محمد بن حسين الحبسي ووالدنا ووالديه وأمواتنا وأمواته وأموات المسلمين أجمعين وإلى هذا النبي الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم الحمد لله الرحمن الرحيم يا عبد أستغفر صراط الذين أنعمت عليهم غير المغضوب فيا أيها الرجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ويا أيها المشتاقون إلى رعي جماله صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. من يخطب صالح يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم سلم وبارك عليه وعلى آله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا يغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا رب صل على محمد أمر داعيته إلى الحق. يا رب صل على
يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد مصطفى الصادق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أهل الورى التي وأسلام يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أفضل من بالتقى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد من بالسخاء والوفاء والخلاق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وجب من الشر ما تفرق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وسلم وسهل ما قد تعوض يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلاق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن للحبيب يمشاق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم بسم الله الرحمن الرحيم الحمد لله قوي سلطانه الوادي برهانه المسعود في الوجود ذكره وإحسانه تعالى مدبوعا وشانه خلق الخلق لحكمة وكوى عليها علمه واسود له بوفاء منة بدر في أقداره الحسان الظالم فلس إليهم أشرفا فيه وعجل عن بيده رحمة تألقت إرادة الأزلية بحجب هذا العمل المحظور فانتشرت أكثر شرف في العالم الشهادة والغيور فما أجل هذا المن الذي تضر به المنان وما عظم هذا الفضل الذي برز بالحضرة المسار صورة كاملة الله في حكم المعمور فتأثر بوجودها غلاف الوجود وبرزت برد العوالم بدراز التمرين اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله
فضله في القرآن والشاشع فلا الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة الترداد حيث أبرز من علم الإمكان صورة هذا الإنسان يشرف بوجوده فالقلال فتنتشر أسراره في الأكوان فما من شر اتصل به قلب المنيب إلا من ثواب فضل الله على هذا الحبيب صلى الله عليه يا قلب سروره قد توالى بحبيب عمن لا من والى كل من شرف الوجود بالنور وكون بهية وجمالا أطرق في حسن على المقام فتنا في مجده وتعالى لعرف العيون فيما اجتنته بشرا كميلا يزيح الضلال صلى الله عليه بما قد رأته رفعة في شرعه وكمالا سبحان الذي أورد من حضرة الامتنان لا يعجز عن وصفه اللسان ويحارب في تعقل معاني الجنان انتشر منه في عالم البطون والظهور ما ملأ وجود خلقي النور فتبارك الله من إله كريم وشرفنا آياته في ذكر الحكيم في شارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه ووجدت هذه البشارة وتلقى بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا نبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله السلام عليك سيد الأنبياء
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تعرف بها الإنسان وأما تضمنه الجنان لتصديق بها والإدعاء تثبت بها في الصدور من الإيمان قواعد وتلوم أهل اليقين مثل ذلك الإدعاء وتصديق شواهد واشهد أن سيدنا محمد العبد الصادق في قوله وصنعه والمبلغ لله ما أمره بتبليغه بحلقه بنصرته ونصره أبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغوا الرسالة وأدى الأمانة وهدى الله به من الأمة بشرا كثيرا فكان في ظلمة الجهل المستبشرين سراجا وقمرا منيرا فما أعظمها من منة تكرم الله بها على البشر وما أوساها من نعمة انتشر سرها في البحر والبحر اللهم صل وسلم بعدد الصلوات وتمينا والتحيات ومسلمها على هذا العمل الذي وفى بحق العبودية وبرز فيها فرحة الكمال وقام بحق الربوبية في مواتن الحكمة لله وأقبل عليه غاية الكمال صلاة ينزل بها والمصلي عليه به صلاة ينزل بها والمصلي عليه به صلاة ينزل بها والمصلي عليه به فينبسط في قلبي نور سر تعلقي به وحبه ويبدأ بهذه
حسبه وعلى آله وصحبه الذين ارتقوا سمة المجد بقربه وتفيعوا إلى الأشرف الأصلي بوده وحبه ما أثر الأقوال بنشدك اللهم سلم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. أما بعد فلما تعلقت إرادة الله بالعلم القديم بظهور أسرار تخصيص للبشر الكريم بالتقديم والتكريم أخرجت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة المنيرة فحقا نعمة التفسير في العالم المطلق الكبير عن جمال مشهور بالعين حاولت وصف الكمال المطلق والحسن التمام والزين وتنقل ذلك الجمال الميمون في الأسلام الكريمة والبطون وما من سلب ثم إلا وتمت عليه بإمضاء النعمة وهو الجمال التام الذي يتنبر في البروج ويتشرف به موطن استقرار وموضع خروج وقد كانت الأقدار الأزلية بما قالت ودارت من سيئة الأمور ما أظهرت وخصصت به من خصصت فكان مستقره بالأسباب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى درج في العالم الشهادة بشرا لا كالبشر والنور حير الأفكار ظهوره وبهر وتعلقت همة الراكب لهذه الحروف لأن يرجم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف وإن كانت الرسل لا تفي بعشر عشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وتوضيحا للمتعلقين بهذا النور المبين وإلا فأنا تعرض الأقلام عن شؤون خير الأنام ولكن هزني إلى تجويد ما حفظته من سير أشراف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين فبكت راياته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين داعي التعلق بهذه الحضرة الكريمة ولا عيب التشوق إلى سماع أوصافها العظيمة ولعل الله ينفع به المتكلم والسامع ولعل الله ينفع به المتكلم والسامع ولعل الله ينفع به المتكلم والسامع ويدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك المعين اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وقد آن للقلم أن يحط ما حرقت به أملاله مما استفاده القوم من صفات هذا الأبد المحبوب الكامل والثمائل التي هي أحسن الثمائل فهنا سنن أن نسند ما بلغ إلينا في شأن هذا الهادي من أخبار وآثار يتشرف بكتابته القلم والقرطاس وتنزل في حدائق الأسماء والأبصار ودولنا في الحديث المشهور أن أول شيء خلق الله والنور المعتم بهذه السورة فنور هذا
الحبيب أول مخلوق برز في العالم فمنه تفرع الوجود حرفا بعد خلق فيما تسمى وما تقادم وقد أخرج أحمد الرزاق وسيد الجباب بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال قلت يا رسول الله بأبي وأمي واحضرني أن أول شيء ولكم الله قبل أشياء قال يا جابر إن الله خلق قبل الأشياء نور نبيك محمد صلى الله عليه وسلم من نوره. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث. وقد تعدت الرواية بأنه أول الخلق وجودا وشرفهم مولودا ولما كانت السعادة الأبدية لها ملاحظة خفية اختصت من شاءت من البرية بكمال الخصوصية فاستودعت هذا النور المبين أسلاب المبطون من شرف له من العالمين فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم عليه السلام حتى أوصلت يد العلم القديم إلى من حسست بالتعليم أبيه الكريم أبد جدال عبد المطالب ذي القدر العظيم وأمه التي هي في المخاوف آمنة أسيرة الكريمة آمنة فتلقاه سلط عبد الليل وفألقاه إلى بطنها فضمت أنشاؤها بمعونة الله محافظة على حكيات الدرة وسونها فهملته برعاية الله كما ورد عنها حمدا خفيفا لا تجد له ثقلا ولا تشكو من ولا إلى حتى مر الشهر بعد الشهر من حمله وقرب وقته برز إلى حلم شهادة تنبسط على هذا العالم فيوضة فضل وتنتشر فيه آثار مجده الصميم. اللهم صل وسلم وبارك عليه وآله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله ومنذ علقت به هذه الدورة المكنونة والثمرة الموصونة والكون كله يصبح ويمسي في سرور واجتهاد ويسوق هذا السراج والعيون متشوقة إلى بروجه متشوقة إلى التفات جواهر كنوزه وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من حامل حملت بذلك العام إلا في حملها بالبلاد من بركة وسعادة هذا الإمام ولم تزل الأرض والسماوات متضمخة بعطر الفرح بملاقة أشرف البريات وبروزه من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنوره في البطون والدهور فأظهره الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا الشهر الكريم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله فهين قرب عوان ودع هذا الحبيب الذي السماوات والأرضون من فيهن بترهيب وانثار الجود الإلهي على أهل الوجود تسجد وألسنة الملائكة بالتبشير للعبد. الحمد لله ولا إله إلا الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر. والقدرة كشفت بناء هذا المستور يبرز نور كاملا في علم الظهور
نورا فوق كل نور فقد الحقه كما علم من تم الله عليه النعمة بأخيس الأمة المضر عند وضع أمة تأنيسا لبناتها المسعود وشربت لها في هذا السمات الممدود فأدرت بتوفيق الله سيدة مريم والسيدة عاسية وما هما من الأمور العين من قسم الله من شرف القسمة وافية فذا الوقت الذي رتب الله على وجوده وجود هذا المولود فانفلق سمه الكمال من النور الأمود برز الهاملة المحمود مؤمنا بالله بالتعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله ولقد انتشر صلى الله عليه وسلم من محاسن الأخلاق لما تضيق الكتابة بطول الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وهو لهم إلى مكارم الأخلاق سبقا وأوسع في المعلمين علما ورفقا برا رؤوفا لا يقول ما لا يفعل إلا معروفا له ملك السعل وله ظلم طويل على المعنى الجزم إذا دعاه المسكين أجابه إجابة مؤدبة وهو الرب الشفيق الرحيم باليتيم والأرملة والمسؤولة الأخلاق الهيبة الدوية التي ترتد منها فرائس الغوية إلى البرية فمن مسجده تعطرت البطوق والمنازل وبأروا في ذكره تطيبت المجالس والمحافل فهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في الخلق وملك بسرة خصوصية فمن سلك في البرية معمور إلا وهو متلق عن زين الوجود. أكملت في وصف الهدي وشربي والأولاد وجدي ومكاني أوصى مسلم قدرة تعالى بعمجتها ودخلنا بسهامي وقد انبسط القلم في تغيير ما أفاد العلم من وقاء مولد النبي الكريم والجنة ما أمر الله بهذا الأمد المقرب من التنريم والتعظيم والملك العظيم وأسن مني أن أمسك إنة الأقلام في هذا المقام ودرسنا السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يحصل القدر كما يحصل التقويم والذي أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولما نظم الفكر من دلائل الأوصاف المحمدية عقودا توجه إلى الله متواصلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم لجعل سعيه فيه مشكورا وفعلي فيه محمودا وأن يكتب عملي في الأعمال المقبولة وتوجهي في التوجهات الخالصة والصلات الموصولة. اللهم يا من إليه تتوجه الآمل فتعود ضافرة وعلى باب عزته تحت الرحال فتغشاها منه الفيوضة الغامرة. نتوجه إليك بأشرف وسائل نبيك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالته العالمين. أن تصلي وتسلم على تلك الذات الكاملة مستودعة أمانتك وحافظ سرك وحامل راية دعوتك الشاملة الأب الأكبر المحبوب لك والمخصص بالشرف الأفخر في كل موطن من مواطن القرب والمظهر الراسم من بابك في عبادك وسالك وسير إرشادك لأهل ودادك سيد الكونين وأشرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأجل الخصائص. اللهم صل وسلم عليه وعلى آله وأصحابه وأهل الحضرة اضطرابه من أحبابه. اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بشرف مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك وأن تحفظنا في جميع أوطاننا وتقربتنا بجميل رعايتك
حسن بدايتك وأن بلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب بين أعمالنا وتتقبل منا ما تحركنا فيه من نياتنا وأعمالنا وتجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طريق اتباعه من السالكين ولهدك وهبه من المؤدين ولعهدك من الحافظين. اللهم إن لنا أطماعا في رحمتك الخاصة فلا تحرمنا وذنونا جميلة هي وسيلتنا إليك فلا تخيبنا. آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا به إليك مستشفعين أن تقبل المذنب منا بالغفران والمسيء بالإحسان والسائل بما سأل والمؤمن بما أمل وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووازره وولاه وظاهره وعم ببركته وشريك بجهاد أولادنا ووالدينا وأهل بدرنا وودينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات وأهل راية الدين القوي في جميع الأقطار المنشورة ومعالم الإسلام والإيمان بأهلها معمورة وعلى وسورة. واكشف اللهم كربة المكروبين واقض الدين من المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكف شر المعتدين والظالمين وبسط العدل بولاة الحق في جميع النواحي والأقطار وأيدهم بالتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي في الحسن والحسين في جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحسين من جميع البلايا واجعلنا يا ربي في الحسن الحسين من جميع البلايا وفي حرز المكين من الذنوب والخطايا وأدمنا في العمل بطاعتك واسلكي في حرمتك ظالمين والذين توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واختم لنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه من إليه منسوب. اللهم إنا نسألك أن تصيبنا على ذرات هذه وبيرها ثوابا كثيرا وأجرا منك عظيما وأن تتقبلها منا بفضلك وإحسانك قبولا حسنا جميلا جليلا. ونسألك اللهم أن تجعلها لنا هدية توصل إلى حضرة سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم زيادة في شرفه وكرمه ثم ثوابا مثل بذلك لأرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين ثم ثوابا مثل بذلك لأرواح كل وصحابة والدولة رسول الله أجمعين ثم ثوابا مثل بذلك مع مدد بك وإحسانك إلى أرواح أموات المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من الأنبياء والشهداء والصالحين خصوصا إلى روح Masuk bin Arif, Syahdia binti Hadi Umri, Hadi Abdul Hadi bin Arsyad, Hadi Ramya binti Ismail, Hadi Muhammad Rasul, Hadi bin Abdul Hadi, Hadi Umri bin Abdullah, Hadi Aminah, Hadi Aminah binti Rahman, Hadi Badra binti Hadi Umri, Makuri bin Hadi Umri, Hadi Asra bin Asrani, Hadi Anti binti Hadi Samad, Hadi Qasim binti Tayyar, Hadi Urud bin Anis, Hadi bin Nayan, Hadi Umar binti Idun, Hadi Umar binti Mukri, Hadi Asran bin Abdul Sani, Suradi bin Mutin, Asmin bin Abdullah, Tasib bin Anti binti Abdullah, Sayyid Isa binti Amri, Bimana binti Kertas, Mengkurang bin Bufa, Rata Kira binti Abdul Bakar, Rata binti Fatibah, Kasami binti Lidin, Bapak binti Siis, Wadini bin Soyi, Wadini binti Makri, Khairi Nisa binti Arbain, Rukia binti Sadaqri, Hati Arifin bin Bahram, Wanita mana hari Nabi Sabbi, Allahumma nawir ala kubur kubur وأنزل عليهم الرحمة والمحبة والسرور. اللهم اغفر لهم وارحمهم واجعل الجنة منازلهم ومساكنهم يا أرحم الراحمين. اللهم اجعل القرآن منازلهم في قبورهم ونساء وفي القيامة شفيعا وللميرة سترا وحجابا وعلى الصراط نورنا في الجنة رفيقا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. صلى الله على سيدنا
وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أحييكم تحية إسلامية تحية مباركة تحية أهل الجنة. السلام عليكم ورحمة الله وبركاته. واجعل العلم سباب النجاة والفوز بزلفى عند مالك العظيم يهدي إلى سبيل غفور رحيم. اللهم صل على سيدنا محمد على من أرسله الله هديا إلى صراط مستقيم وعلى آله وصحبه ومن تبعه بمقام العظيم. أما بعد. Alhamdulillah, Allah Subhanahu wa Ta'ala sudah mengumpulkan kita di tempat yang penuh berkah ini. Allah Subhanahu wa Ta'ala telah mengumpulkan kita di tempat yang penuh rahmat ini. Dan juga yang kita hormati orang tua kita, sesepuh kita, khususnya di sini ada Pak Haji Warsono, Pak Haji Bahrani, Hajjah Mutia, dan juga yang lain-lainnya, dan juga khususnya di sini ada Ketua Pasejuk Bapak Suwarno dan anggota-anggota Pasejuk yang lainnya, dan juga seluruh asatidz, khususnya di sini ada Ustadz Lukman dan ada Ustadz Syahri, dan juga khususnya para habaib dan hadirin dan hadirat. Mudah-mudahan berkat kita berkumpul di tempat ini, Allah Subhanahu wa Ta'ala ampuni dosa kita, Allah Subhanahu wa Ta'ala angkat derajat kita, Allah Subhanahu wa Ta'ala mudahkan rezeki kita. Amin ya rabbal alamin. Dan juga terima kasih yang sebesar-besarnya untuk yang telah menyumbang dan yang telah membantu. Kita doakan mudah-mudahan yang menyumbang dan membantu, Allah ampuni dosa mereka, Allah Subhanahu wa Ta'ala angkat derajat mereka, Allah Subhanahu wa Ta'ala murahkan rezeki mereka, Allah Subhanahu wa Ta'ala lancarkan urusan mereka, Allah Subhanahu wa Ta'ala berikan mereka keturunan yang saleh dan salehah. Amin ya rabbal alamin. Alhamdulillah, Allah Subhanahu wa Ta'ala masih menyayangi kita. Allah Subhanahu wa Ta'ala masih mencintai kita. Allah Subhanahu wa Ta'ala masih memberikan kita kesempatan untuk bersilaturahmi di majelis al-mubarakah ini. Seperti disebutkan di dalam kitab Sahih Bukhari, hadis nomor 5673, di sana Rasulullah sallallahu alaihi wasallam bersabda, "Man kana yu'min billahi wal yawmil akhir falyasil rahimah." Siapa dia beriman dengan Allah, dia beriman dengan hari kiamat, maka dia menyambung tali silaturahmi. Jadi siapa saja di majelis ini dan di seluruh dunia, siapa yang beriman dengan Allah, beriman dengan Rasulullah, beriman dengan Al-Quran, beriman dengan hari kiamat, maka diwajibkan olehnya untuk menyambung tali silaturahmi. Cuma menyambung tali silaturahmi harus sesuai dengan syariatnya Rasulullah sallallahu alaihi wasallam. Jangan sampai menyimpang. Pak, Bu, Pak, mimpinya sampai mana sudah? Sudah ke Jakarta mimpinya sudah. Jadi kita jangan menyambung tali silaturahmi yang menyimpang, jangan sampai. Contohnya seperti anak-anak muda zaman sekarang. Mana anak muda ini? Anak muda, oh, angkat tangan.
Anak muda kan anak kecil? Anak muda. Anak muda zaman sekarang berdua-duaan, pegangan tangan, di gelap-gelapan. Apa hukumnya? Jangan sampai kita melakukan yang diharamkan oleh Allah Subhanahu. Ada lagi yang lebih parah di zaman sekarang. Apa? Laki-laki sama laki-laki. Itu bahaya lagi itu. Perempuan sama perempuan. Apa bahasa kerennya apa? LGBT namanya. LGBT kan LGBT. Terserah aja, Pak. Yang penting asik, Pak. Nah, ada pertanyaan Pak Abu. Mau ndak rezekinya diluaskan? Oh, ini kurang semangat ini. Ndak mau punya rezeki gak, Bu? Mau gak rezekinya diluaskan? Mau rezekinya dilancarkan? Mau umurnya dipanjangkan? Mau umurnya dikasih berkah? Disebutkan di dalam kitab Sunan Abi Daud, hadis nomor 1443, di sana disebutkan man sarrahu ayyubsata alaihi fi rizqihi wa yus'a alaihi fi atharihi falyasil rahimah. Siapa dia senang diluaskan rizkinya, dilapangkan rizkinya, dipanjangkan umurnya, kata Rasulullah, maka sambunglah tali silaturahmi. Jadi kalau mau rizkinya dilancarkan, mau umurnya dipanjangkan, apa? Kayak silaturahmi. Jadi kayak gitu. Jadi silaturahmi ini faedahnya sangat banyak sekali. Jangan sampai kita tidak bertegur sapa. Jangan sampai kita bermusuh-musuhan. Kenapa? Karena orang-orang yang memutus tali silaturahmi itu tidak masuk surga. Disebutkan di dalam kitab Fawaidul Mukhtar halaman 287, di sana ada hadis yang diriwayatkan, la yadkhulul jannah qati'un. Orang-orang yang memutus tali silaturahmi itu tidak masuk surga. Zaman sekarang ini ajaib. Ada gara-gara berebutan harta, akhirnya musuhan. Ada gara-gara media sosial, akhirnya musuh. Yang terakhir luar biasa, ada gara-gara game. Main game berdua kalah terus, akhirnya musuh. Ada juga main futsal, kalah terus, akhirnya musuhan. Itu hati-hati. Musuhan lebih dari 3 hari, kata Rasulullah, musuhan lebih dari 3 hari itu bahaya. Disebutkan di dalam kitab Sunan Abi Daud, hadis nomor 4268, di sana disebutkan, la yahillu li muslim ayyahjura akhahu fawqa thalathin. Tidak halal bagi seorang muslim memusuhi saudaranya lebih dari 3 hari. Faman hajara fawqa thalathin, siapa dia bermusuhan lebih daripada 3 hari, famata, dia mati, dakhalan nar, maka masuk neraka. Itu bahaya. Jadi orang-orang yang bermusuhan itu tidak masuk surga. Dan siapa yang bermusuhan lebih daripada 3 hari, masuk neraka, bahaya. Dan insya Allah mulai malam ini kita di Majelis Al-Mubarakah akan menerapkan 3 program. Jadi yang pertama kita akan yang diisi di sini adalah nasihat-nasihatnya dulu. Sekarang nasihat sudah. Yang kedua, kita membahas permasalahan yang sering terjadi di zaman sekarang. Yang ketiga, baru kita belajar kitab Taqrirat Sadidah. Tapi itu semuanya secara singkat dan padat insya Allah. Dan yang kedua, kita akan membahas permasalahan di zaman sekarang. Nah,
Ini memakai sesi tanya jawab. Jadi ada pertanyaan. Pak, Bu, ada pertanyaan. Siap kah sudah? Ini tidak ada hadiah siwak. Belum ada yang nyumbang lagi. Jadi ada pertanyaan. Bagaimana hukumnya berwudu di dalam WC? Kita sering mau wudu ke tempat wudu, tiba-tiba penuh. Ya Pak? Penuh. Akhirnya kemana? WC. Itu jalan pintasnya. Yalah. Lalu bagaimana hukumnya kita berwudu di dalam WC? Nah, di sini disebutkan di dalam kitab Tanwirul Qulub halaman 142 daripada makruhatul wudu, yaitu makruhnya wudu adalah berwudu di dalam di dalam WC. Jadi berwudu di dalam WC apa? Hukumnya apa? Makruh. Jadi ingat itu, masukkan ke dalam alam bawah sadar semuanya. Berwudu di dalam WC hukumnya makruh. Nah, sini disebutkan al-wudu fi baitil khala, itu berwudu di dalam WC. Kenapa bisa makruh? Karena di WC itu tempat yang banyak najisnya. Ada tempat orang buang air besar, buang air kecil. Kemungkinan di situ ada najis. Cuma kita tidak tahu. Makanya di sana berwudu hukumnya makruh. Itu pertanyaan kedua dan jawabannya. Lengkap saudara? Lengkap tadi. Yang kedua, apa hukum meletakkan Al-Quran di atas tanah? Kita biasanya habis baca Yasin, innama amru idza arada an yakuna apa? Subhanallah bi yadihi malakutu kulli syai'in wa ilayhi turja'un. Lempar ke tanah. Yalah. Betul lah. Apa hukumnya meletakkan Al-Quran di atas tanah? Maksudnya Al-Quran, ingat ya. Maksudnya Al-Quran bukan Al-Quran yang banyak itu, yang 30 juz, bukan itu aja. Tapi Al-Quran walaupun cuma satu ayat, Alhamdulillahirabbil alamin, satu ayat, itu namanya Al-Quran. Satu ayat Al-Quran, apalagi yang banyak. Satu ayat Al-Quran kita letakkan di atas lantai atau di atas tanah, itu hukumnya apa? Disebutkan di dalam kitab Busyrul Karim halaman 116. Di sana disebutkan wa wad'uhu 'alal ard. Yang pertama, yahrumu mahuma kutiba minal Qur'an bil birrik li'annahu mustaqdar. Wa wad'uhu 'alal ard. Yaitu meletakkan Al-Quran di atas tanah, hukumnya apa? Haram. Ingati. Jadi untuk pemilik acara, kalau mau mengadakan acara, Al-Quran, Yasin jangan diletakkan di lantai, jangan. Kalau bisa di meja kayak gitu nah. Lihatlah meja tuh. Atau meja yang lebih besar lagi. Jangan diletakkan di lantai. Kenapa? Hukumnya itu apabila, ingat, ini ada peringatannya sedikit. Apabila meletakkannya, kamu pinggir dulu. Mana pawangnya nih? Hendra. Jadi itu apabila kita meletakkannya tanpa ada niat meremehkan. Hati-hati. Kadang kita sudah baca, cuma Yasin aja kok. Kita ambil, kita lempar, meremehkan. Hukumnya apa? Bukan lagi haram, tapi hukumnya murtad. Bahaya, hati-hati. Al-Quran itu bukan mainan itu. Baca kadang-kadang, fa subhanallah bi yadihi malakutu kulli syai'in wa ilayhi turja'un. Yasin aja. Dilempar. Hukumnya apa? Murtad. Tapi kalau kita meletakkan di lantai tanpa ada niat meremehkan, hukumnya apa? Haram. Dah, dua dulu. Jangan kebanyakan. Kita pindah ke kitab Taqrirat Sadidat. Di dalam kitab Taqrirat Sadidat kita sudah sampai ke bab yang namanya bab siwak.
Siapa tadi kemarin yang dapat siwak? Hah? Banyak yang dapat siwak kan? Nah, mana siwak kan tadi? Nah, siwak itu ini nah. Mau lihat penampakannya ini nah. Lain HP, lain siwak ini. Nah, ini siwak. Nah, apa kegunaannya siwak? Siwak ini adalah sunnah yang sangat banyak sekali ditinggalkan umatnya Rasulullah di zaman sekarang. Contohnya sekarang, berapa orang pakai siwak? Hah? Berapa orang pakai siwak? Tanya pada diri masing-masing. Seandainya sampeyan tahu kelebihannya siwak, sampeyan rela jual mobil demi beli siwak. Siwak ini berapa harganya? Satu 15.000. Kalau mau murah beli di Shopee. Nah, jadi siwak itu apa? Adalkul asnan fama haulaiha bikulli syai'in khasin. Yaitu menyikat gigi. Nah, jadi siwak itu dibuat begini lah. Nah, kayak siwaknya. Nah, kayak sikat. Kayak sikat. Nah, jadi siwak itu adalah menyikat gigi dan sekitarnya dengan sesuatu yang kasar. Jadi kalau sampean punya siwak, rutin pakai siwak, tiba-tiba ketinggalan siwak, bisa pakai torfus soap namanya. Pakai ujung baju. Ya, demikian aja. Nah, dengan niat memakai siwak. Apa kelebihannya siwak? Ya, apa kelebihannya siwak? Nah, ini disebutkan di dalam kitab Sahih Bukhari, hadis nomor 887, laula an asyqa ala ummati la amartuhum bisiwak 'inda kulli shalah. Kata Rasulullah, seandainya tidak membebani kepada umatku, aku akan memerintahkan umatku semuanya untuk memakai siwak di tiap-tiap sholat. Jadi setiap kali mau sholat pakai siwak. Nanti akan dibahas lebih panjang lagi di sini. Wa qala kadzalik, dan juga disebutkan di dalam kitab Sahih Bukhari juga, dan juga di kitab Musnad Imam Ahmad, dan juga di kitab Musnad Nasa'i. As-siwaku mutahharatun lil fam, mardatun lirabbi wa majallatun lil basar. Siwak itu dapat mensucikan mulut. Jadi bakteri-bakteri yang ada di mulut, kita memakai siwak itu bakterinya mati. Dan ajaibnya, kita memakai siwak di sini, yang di sini walaupun tidak kena, tapi faedahnya ke sini juga. Itu siwak faedahnya. Kita makai di sini, Pak. Seumpamanya kita makai di sini karena di sini lagi sakit misalnya. Walaupun kita makai di sini, yang di sini dapat juga faedahnya. Saking luar biasanya faedah yang ada di dalam kayu siwak itu. Dan juga, nah ini yang penting, disebutkan di dalam kitab Al-Hilyah. Di situ kata Rasulullah, rakaatan, 2 rakaat bis siwak, dengan memakai siwak. 2 rakaat dengan memakai siwak khairum min sab'ina rakaatan bi ghairi siwak. 2 rakaat kita sholat pakai siwak, khususnya imam. Mana imam sini? Nah, Ustaz. Imam. Ngerti mana lagi imam? Lain namanya imam, lain. Imam masjid atau imam mushola. Jangan sampai lupa siwak. Kata Rasulullah, 2 rakaat dengan siwak lebih baik daripada 70 rakaat tanpa siwak. Bayangkan. 70 rakaat sanggup lah, Pak? 10 rakaat aja tidak mungkin dilakukan. Terawih berapa rakaat, Pak? 8 rakaat. 8 rakaat. Di sini aja 8 rakaat. Di masjid 8 rakaat keluaran sudah. Apalagi 70 rakaat. 2 rakaat dengan siwak
lebih baik daripada 70 rakaat. Dan juga disebutkan di dalam kitab Musnad Imam Ahmad, di sana disebutkan hadis fadlus salati bisiwak ala salati bi ghairi siwak 70 dha'fan. Coba lihat ya Allah, siwak ini luar biasa betul. Kelebihan salat dengan siwak atas salat tanpa siwak, ya. Kelebihan salat pakai siwak atas salat tanpa siwak itu 70 kali lipat. Bayangkan aja. 2 rakaat dengan siwak itu 70 kali lipat daripada orang yang sholat tidak pakai siwak. Coba bayangkan sampai naik haji. Di sana pahala berapa kali lipat ganda? 100.000 kali lipat ganda. Iyalah Pak. Sampai pakai siwak 100.000 kali 70 berapa? 700.000 kah? 2 rakaat. Yang mana Pak? Hah? Apalagi salat 4 rakaat, apalagi di sana baca Quran khatam. Pakai siwak itu luar biasanya. Sabar belum ya. Fawaidus siwak, dan daripada faedahnya siwak itu sampai 70 faedah siwak. Bayangkan Pak Bu, sampai 70 faedah siwak. Yang pertama itu menambah fasih. Jadi menambah fasih pada lidah kita. Dan juga menambah kecerdasan kita. Jadi yang khususnya yang lagi pelajar, kalau mau cerdas itu pakai siwak. Dan juga membuat ingatan kuat. Jadi orang-orang tua, Pak, yang mulai lupa. Tapi hebatnya lupanya sama orang, enggak mau sama istri Pak ya. Sama istri enggak mau lupa. Apalagi yang pacaran, enggak mungkin lupa. Anak zaman sekarang nih pacaran, innalillahi innalillahi. Yang SD Pak, pacaran, WhatsAppan, apa katanya? Umi sudah makan belum? Anak SD. Katanya apa? Belum Abi. Umi, aku merindukanmu. kata cowoknya apa? Iya, aku juga merindukanmu. Ya Allah. Dan juga wa yahuddul basar, dan menguatkan pandangan. Wa yusahhilun nazar. Nah, ini penting. Memakai siwak salah satu faedahnya adalah memudahkan kita ketika ruh kita dicabut. Ya, ingati yang tua-tua nih. Yang tua-tua apa? Yang muda ingati juga, jangan yang muda ndak mau pakai siwak. Pakai siwak. Kenapa? Karena mempermudah pencabutan ruh. Jadi ketika dicabut ruh, itu orang-orang yang pakai siwak itu dimudahkan pencabutan ruhnya. Wa yurhibul adu wa yudha'iful ajar, dan menambah pahala. Wa yubti'u syaib. Nah, ini. Wa yubti'u syaib. Salah satu faedah memakai siwak apa? Memperlambat tumbuhnya uban. Jadi sampean yang belum punya uban atau yang sudah punya uban, kalau mau lebih lambat lagi banyaknya, itu apa? Pakai siwak. Nah, itu banyak ini lagi faedahnya nih. Wa yutayyibu raihatal fam, dan mengharumkan mulut. Wa yuzilu qalah wa sufratil asnan, dan menghilangkan kotoran dan kuningnya gigi. Wa yushuddul lisah, dan menguatkan tes. Habis. Wa yusaffil khalqah yurdi rabbi, dan membuat Tuhan kita ridho, membuat Allah Subhanahu wa taala ridho. Wa yubayyid asnan wa yurisul ghina wa yusra, dan juga nah ini buat pedagang ya. Di sini pedagang semua kah? Pedagang semua. Supaya mempermudah rezeki apa?
memakai siwak. Di sini disebutkan yurisul gina wa yusra, dan membuat kita mudah dan memperbanyak rezeki, apa? Memakai wa yuzhibus suda, dan menghilangkan sakit kepala, bukan sakit hati. Sakit kepala. Wa yusahhihul ma'dah wa yuqawwiha, dan membuat pencernaan kita bagus. Apa? Yutahhirul qalbu, dan juga mensucikan hati. Wa a'zamuha, dan faedah siwak yang paling mulia, annahu yudzakiru syahadata indal maut. Ini yang paling luar biasa faedahnya siwak. Apa? Mengingatkan kita membaca syahadat ketika mau mati. Itu sudah. Memakai siwak membuat mudah dicabut ruh. Memakai siwak mengingatkan kita untuk apa? Untuk membaca syahadat ketika mati. Jadi jangan sampai pulang dari sini tidak boleh siwak. Mudah-mudahan berkat kita berkumpul di tempat ini, Allah Subhanahu wa taala ampuni dosa kita. Allah Subhanahu wa taala lancarkan rezeki kita. Allah Subhanahu wa taala sehatkan badan kita. Allah Subhanahu wa taala mudahkan urusan kita. Allahumma ja'alna minal ladzina yastami'una al-qawla fayattabi'una ahsanahu. Wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi wasallam. Subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun alal mursalin walhamdulillahi rabbil alamin. Tak ada, Pak. Sampai. آمين. الله بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا شاكرا حمدا ناعما حمدا يغفر في مسجده ربنا الحمد لله ينبغي لجلاله وعظيم سلطانه ومشهد على سيدنا محمد وعلى سيدنا محمد ومشهد على سيدنا محمد صلاة تنتهي بها من جميع الخلق والآفات وتقضي لنا بها يا الله من جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها انك على الدرجات وتبلغنا بها الشرورات من جميع الخيرات والخيرات وقدر الممات انك على كل شيء قدير. اللهم اغفر لنا واغفر لنا ولوالدينا وارحمهم كما ربونا صغارا وجميع المؤمنين والمؤمنات والمسلمين برحمتك يا ارحم الراحمين. اللهم صل على سيدنا محمد الفاتح المخلوق والخاتم إلى الشرع ناشر الحق والحق والهدي إلى صراطك المستقيم وعلى آله حق قدر المقدار العظيم. بسم الله ما شاء الله لا يشاء الخير إلى الله. بسم الله ما شاء الله لا يشاء الشر إلى الله. بسم الله ما شاء الله من كان من نعمة من الله. بسم الله ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العظيم. اللهم نور قلوبنا بنور الإيمان، نور قلوبنا بنور الإسلام، نور قلوبنا بنور القرآن، نور قلوبنا بنور هدايتك يا الله. حمدا وتشمسك وقبلك أبدا أبدا. اللهم اشغلنا ببركة الفاتحة واشغل أسواتنا ببركة الفاتحة واشغل ذريتنا ببركة الفاتحة واشغل أموالنا ببركة الفاتحة واشغل أعمالنا ببركة الفاتحة. يا فريد يا كشف الغم يا من عبادي يا فرج الخلق يا رفيع البلاء يا الله ويا رفيع البلاء يا رحمن ويا رفيع البلاء يا رحيم. ارفع عنا الغلاء والبلاء والوباء والفحشاء والمنكر والسيوف المختلفة والشتى المحرم والسهر منها ومن بيت البلد لا تخاش وإن شهد المسلمين عامة إنك على كل شيء قدير. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من لدنك رسولا طيبا إنك سميع الدعاء. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين ربنا إنك رؤوف رحيم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب
benar. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Muhammadin wa ila syari'ah subhanaka rabbil izzati amma yasifun. Wassalamu ala mursalin walhamdulillahi rabbil alamin. Taqabbalallahu minkum wa taqabbal minna.